شعبك يجينا هو بقاديننا قبل كأول سجارة نبقادين يا اسبدل كأومي كلاهرين اسبدل كأومي كلاهرين أول وامل تاريخ الشمال لانكو عانا لكن ما أبغى كدي عكره سياسي كأبغى كده عانا من اللي بانو بور تنا هرا وقام ف وقام بحه هدو كبحنا دبوسون غلا بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم لما مدن تيمر تشرف تقيمها بدن هل كان سقوطي بطلق أوتاي بالوين تادن يونس سلطان كجود سلطان عيسى سلطان محمد يا سلطان موليد عقاشة قيمها بدن لن يردا قويها ندا iyo madaxda isbaysiga ee halkan madashan joogta waxaan leeyahay assalaamu alaykum warahmatullaahi wabarakaatuh ugu horeyn waxaan beelweynta aadan yoonis ku bogaadinaynaa go'aamadooda siyaasadeed ee xaaladda dalka ay kaga tarjumayaan ay qaateen waxaan soo dhaweynaynaa go'aankiina si niyad iyo hilow iyo kalgacal leh waxaanu leenahay waxaad u heeliseen dalkeena waxaad u heeliseen dadkeena waxaad u heeliseen halganka isbeddel doonka ee guulgalka aynu u nahay maalmaha yar guulgalka aynu maalmaha yar u nahay halganka isbeddel doonku wuxuu waxaanu u soo maray jid dheer haddaanu nahay isbahaysiga xisbiga wadaniga ee siyaasadeedka ka ah sanad ka hor ayaanu iskaashiga bilownay markii doorashada la isa saaray ee madax dhaqameedka beelaha habar jeclo ay tala soo jeedinta ay keeneen ur siyaasadeedka ka hadaanu nahay waxaanu ogolaanay oo taageernay go'aanka waxaanu karakti duwanaanay ururada qaybo ka mid ah oo go'aanka dedefeeyey annagoo qaranka u tulayna annagoo oo danta guud ka talinayna damac ay lahaayeen baanu lahayn rajada ay lahaayeen baanu lahayn waxay doonayeen baanu doonaynay ummadda ayaanu u talinay ummaddaanu u turnay waxaanu ka tanaasulay damacayagii marka weylaha la helaa lo'da la maalaa haddii qaranku xumaado wax dangaari ma shaqaynayso waxaanu ka shaqaynay in guddi ka kooban golaha wakiilada oo xisbiga wadan iyo urur siyaasadeedka ka ah iyo kulmiyaa baa loo saaray shirgudoonka u saaray xeerkii xeerkaasaanu ka wada shaqaynay xisbiga wadan iyo urur siyaasadeedka ka ah sidii waxaa xeer looga dhigi lahaa waanu ku guulaysanay 18 xildhibaan ayaanu isu keennay oo isbahaysiga mucaaradka aanu u bixinay xeerkii baanu meel marinay waxaanu baabuur baanu jiirsiinay aragtiyii naga soo horjeeday golaha guurtigaanu u gudbinay golaha guurtigaa laloo damcayn lagu jidgooyo looga galo lixdan mudan aanu isu keennay oo golaha guurtiga dhammaan mudanayaasha waa u mahadnaqaynaa waa hambalyeynaynaa buuro maxkamad sare lala damcay labada golaha lala damcay in muran laga dhex dhaliyo lix bilood lagu hayo buuro iyo boholo ayaanu xeerka maanta doorashada lagu gelayo ka soo saaray waxaanu soo maray jid dheer baanu u soo maray dad badan baa riyo u arkayay dad badan baan rumaysnay in doorasho dhici karto dad badan baa moodayay inuu kulmiyo balaayo yahay aan waxba laga riixan karin waxaasoo dhammi been bay noqdeen waxa weeye wuxuu ragu kaco rabbina aqbalo way rumoobaan ilaahay baanu kaashanna dad badan baa dhalanteed moodayay isbahaysiga dad badan baa moodayay inaanu dhexda ku kala baydhi doono ama arrimo isku qaban doono ama hebel laysu muuqan doonaan waxaasoo caqabadaha baanu ka gudubnay markaanu dabkaa shidnay
سومالي لا نوحي رميسة إسبهاي سيقاسي إنو وحوقي هاي حقيقة أمدي أوردن با مربا إنوتمي شعبك سومالي لا نوان بقادينينا واتا حرد يانو واغير ري مانت اللي يسقوه ديبي إلهي هو مهتا شعبك يغن هو بقادينينا قبل كأوذل سيقارانو بقادينيا اسبدل كاومي كالهارين اسبدل كاومي كالهارين أوضل وأميل تاريخ الصومال لان كعانا لقما أبال كدعي كرو سياسيك كأبال كدعانا من ليبانو بور تنهر وقما بحو هدو كبحانا دي بوسو نغضا وهل كي دولد نمدا كوبي يصدن كسانا لغاية غلالي وهل كي نبت قلية دي إيو مد نمدا ومدا لغاية غلالي وهل كي دي بوديس كدالك لغاية غلالي ما انتنا اسم الدل كاسات ورمودو تيهين والو دي بقادينينا انت سانكالي بلو انت آذن يونيس وابوغادينينا وامهد نغينا وابال هين دونا ما إلاو دونا ما إلاو دونا سياسي انتو الله بقيبوت كوا أبال كدع كعام بحا يو كوا أبال قد كعام بحا إلهي وحانو كبرينا ونقونا كوا أبال قد كعام بحا أيان إلهي كبرينا تا قدتين تيدا نقودن دونا مالنتي أحمد ياسين شيخ علي أيان لي مالنتي قدوميها قولها وكيلة دا أوكتغي مشرح أحمد حويلهينا عبد الرحمن عرو أيا قدوميه لو دارتي أي قدومية باشي محمد عدي با لو دارتي وحبناناتي تشغدي أو باشي كتغي دمع رقا كمرنا ماذا رقبة بأهل كاهن قريي أحمد ياسين رقي رقا دمع ومدح مري ما هين ولقو سوري حي رقي تلد على حابان هين أحمد ياسين لشرحه أنا يا عبد الله دير رق بدن بان نقول الدقال لمي وما أنت كراس ووين دلك كهيستا أيام نقول الدقال لمي ويلي ملمسيني يا أحمد oo rakale watay anagu waxaan u aragnay in kursiga awdal ay lahaan jirtay waxaan u aragnay inuu ahmed mudan yahay yahay siyaasi daayir hibooyin badan oo fiican oo hoggaamineed leh meel adag baanu aniga abdullahi dheere iska taagnay inuu ahmed noqdo gudoomiye ku xigeenka koowaad murankii madaxweynuhu gaaray wasiirkii madaxtooyadaan aha meel adag baan iska taagay madaxweynihii baan u gudbiyay waan ku dhig mudane madaxweyne arrinkaasaa taagan sidaasaan u aragnaa kaftan baan ugu daray waxaan idhi waan kuugu darayaa ninkani waa aadankii cadaa ee galbeedka waa aadankii cadaa ee galbeedka yaa madaxweynuhu dawane aaday madooba aadankii cadaa ee galbeedka waa nin dhaqanka iyo siyaasadda hibo u lahaa uu qoslo wuxuu yimi arrimanka iska daayo wuxuu guri maalin baan tagay booreebe wii la kaftay wuxuu booreebe maalin tagay markaasaan rag arkay waryaal maxay igu yimi weydeen baan ku yiri yaa war rag aadan yoonisa baan la kulmay waryaal maxay igu yimi weydeen weydiin doonaye arrintii buu qaato meel adag buu iska taago wuxuu war ninkaasaynu dhisaynaa وتدي مانتا انيغا يا عبد الله دير او هلكم فديا يا علي حامد جبريل او هلكم فديا ايش احمد ياسين شيخ علي ايان لو هلكم فديا مدحوين موسى بيح عبد بانو دسنا ميل ادك بانو سو تاغني غد بانو او غلاي غوريا وانو غوريني وا او غرب عروني غنتي كانو ديشه اسكغا دغني كوي شلايتو garbiye baanu ahayn maxamed cali iyo cabdiraxmaan ciro raggaay maanta siyaasaddu isku kaaya toshay maalin waliba waa maalin yaa kulla yowmin huwa fii shacli ilaahay baa arrimihiis waa maalin baqaariyiin waaba se bini aadan waxa weyn madaxweyne muuse anigana ima abaalgudin cabdilaahi dheerena uma abaalgudin علي حامدنا وما بال قدير وحود دي دينو كل مية إسكا شرحه وعد بو إسكا شرحه كرسي قاعد قدام يكو حيان كو هلا
أحمد ياسين أنتو يريس سوشر حبو كتش سيوليسكي كرابة وهمت قليي مو دوري ينو كسون نقض كرسيك أنا هو أنو يقول يلي وراء هذا يونس كن نقر مايا مرلبات إساقا ينو كسون نقا أنا كبلي سيا أكسي بدون كبلي سيا قرب كيسو كبح لب مالها رقا كبلي سيا داد دخان ويدو أدنا واد نعضا مالين طلبات واتا مانتا هيستا واتا مانتا هيستا يا نكاد ناسو دي دا صومالي دو واحد تلا دا أفرتبو نريكاد ناسو دي دا أفرتو كو دي دا يا رقو النبي يا أولياء أجر كالهيلة يسماها وحبو يسكو درسادا هدو كالعبال كردعو أويس حرمي وايو أويس حنانسان وايو بابور كوس عنا يا لغا كالبو دا حتى لما يلا دو واري چوچي أنك هدقي واتك بو دي ساول يا وعوي آدن يونس وحان ليا مرتي صوماليا دوحي تلادا نين رقا ليل بالاقو رارتا أدلون كفرتي لي أدلون أد كفرتي لي محمد أدو دوحا آدن يونس وحان ليا ليل باد كور رارتين اسبهاي سيقا حسبقا ودنيا وروسيا سلاتكا كا ليل باد كور رارتين حسبك ودل مشرحين تيس لون بعد كفران دون ليل بعد كرر تيلو سياسة ديت كا لون بعد كفران دون تانا انت حسان بالله وعنك قبحية ما انت يسبدل بينو باهنة اسبدل نمت قليلة بينو باهنة او سمعات الوهر سيدة او صندوق اينو كوكا لهالله او او اينو عرقتيا اسكو احترامنو او بساي اللي انو قطاسانو ودنا الدانو اسبحي سيقرنا اسحق سياسة اسحق عقشالي تيري نمالي وارا نقو تاما ودنو وحانو ودنا ميد مدكرة او سمعاد ودن كوكي انتا دال كانا وحوترتا الهي وحان كريتشينا الى قوليو مشارحين تا اينو لسينو عبد الرحمن عرائيو محمد علينا ما أنت إنك حلبا إن سارن يجعل بروح الفولية إنك وحي إن سارن إن هالك جالسينه أهم جود الرومينه أو وهاجر بحنا يجعل بروح سارن إن إنه هاجر بحان شعبهان إنه هيليان نبرة بدن إيه ما أنت يبوعا أينو كلها في فرن إن يبري إنك ديان أي يجعل كواجبة وحلينا حلك يجعل محمد وكسو بحينا شعبك السومالي لأنه واقع صوب حياة إذن كنا كينا بريتو وإذن تردارينا يؤذن جيسماري كان إنت أسان عبد الرحمن يا محمدنا لا يهي دردارا وإنت لنولي هاي آدي آدبان بان إذن كما هدنا غينا قبل كان هرو مركيسا إن لغا شقيين وكفي لنا مشارحين تينا حكومة دي كل مية مدحوين السيلانيو وضغا ما أنت لغو براري بايد إساس إبور ما سوقشا حكومة كل مية بوك هذا واحد كقرطين أي بورة مية سيل عن السدوم تقول ده ولا عيسى ريال سوي بينه وذي بلن قاد بين أبو نقضي وحين الرجال هنا إلا بذا مشرح حين لسه إنه أي وده ذا ينور السدوران هرمك أوضل وده ذا سأو هالبيعة إيو دكت وده بدار أي لي هنا دكت ذي دكت دكت لقى السماء إيو أتبعد ما سنتهين وايدي ما هذنا غينا اديات بانو دي بوغادين.